میرا پھونڈل۔ اے ٻیٹھے۔ اے میرا پھونڈل۔ اے ٻیٹھے۔ ایہو ہے۔ اللہ نال ویور میری سبزی ݙیکھو، بہترین سوہݨی سبزی لڳی لاتھی ہے، ماشاءاللہ، سبحان اللہ۔ اے سبزی چیک کرو، ماشاءاللہ، عربی وی چنڳی لاتھی ہے تے آلو وی چنڳا لاتھے۔ عربی تھوڑی کھنڈی پئی، اینکوں بݨا گھندے ہیں، سوہݨی لڳ ویسی، ماشاءاللہ، سوہݨی لڳسی تے گاہک وی آوسی۔ جیڑھا لمبا کدو ہے نا، او بچ ڳئے تھوڑا جیہا، ایہو بچا پئے ترے چار داݨے۔ جیڑھی توری ہے نا، توری لاتھی ہے تے توری بالکل سستی ہے، ایں ڳالھوں چلدی نہیں پئی، 40 روپے کلو لئی پئے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کرنا کہ تساں ٹھیک ہوسو، وسدے ہسدے رہو، کھلدے ہسدے رہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں ݙیہدے یوٹیوب چینل سبزی والا 303۔ اچھا دوستو، اڄ دا جیڑھا ولاگ ہے نا، بڑے مزیدار تھیوݨ آلا ہے۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو۔ تے نا جیڑھا فروٹ مطلب ہے کم تھوڑا آندا پیا، اتنا کائنی آندا پیا۔ جیڑھا ہے نا میں کیلا جیڑھا ہے نا او چا آندا، کیلا بہترین وکدا ہی پیا، الحمدللہ، شکر ذات پاک تے۔ جیڑھا سیب ہے نا، سیب وی ہک نمبر سیب آنے نا تے چل وی ویندے، امب وی آنے نے، کھٹا مالٹا وی آیا پیا، او تے ݙکھلیندے ہیں۔ اے ویور کھٹا مالٹا آیا لاتھے وے، ٹھیک ہے۔ اے سیب ہا جیڑھا سارا چل ڳئے، ایہو ہے بچا پیا پیٹی کنے۔ کیلے دی پیٹی کجھ لاتھی تھی، کیلے دی پیٹی کجھ چل ڳئی، الحمدللہ، شکر ذات پاک تے۔ جیڑھے امب ہن، امب وی چل ڳئن۔ انہیں سیبیں دی سیٹنگ کریندے پئے اتھاں، ٹھیک ہے۔ اتھاں انہاں ذرا ذرا برے لڳدے پئے ہن۔ تے انہاں ذرا ذرا خراب لڳدے پئے ہن، ایندی سیٹنگ بݨیندے ہیں ایݙے۔ ماشاءاللہ، ولا چنڳے لڳسن، ولا گاہک چیسی، وکسن۔ پر اساں اتھاں سجا رکھن ماشاءاللہ نال، اے وک ویسن اتھاں انشاءاللہ، اللہ دے خیر ہووے۔ امب ہے جیڑھا ایݙے ݙیکھو، وݙے امب لاتھن دا ہے۔ تے اے جیڑھا ہے نا، سیٹنگ شیٹنگ انہیں دی بݨیندے پئے ہن۔ مرچ جیڑھا ایݙے رکھدے ہیں، مٹھڑی ڈٹھی پئی، چار اٹھ یار۔ سارے دی سیٹنگ شیٹنگ بݨیندے ہیں۔ تے ولا سرکوں آکھاں چلݨ the time ہے ماشاءاللہ نال۔ تے چل ویسی، وصل ہے جیڑھا ایہو بچا پئے، دعا منگسو کہ پورا تھی ونڄے۔ پر ایں ولاگ دا اینڈ پئے کریندے ہیں، اتھاں ہی اڳلے ولاگ تے ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب کرو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بھیڄوں پہنچ سڳے۔